قوی گلیرم، دوشم اونا باخ. بیله‌سه، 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 بیله‌سه. گؤیده enemy وار. ناک اولدو. دؤز، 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 دؤز. ناک اولدو. ناک اولدو. مرسی اؤزومه. Hi guys، نئجه‌سیز؟ فرزه‌سیز قادان؟ چوخ، چوخ، چوخ خوش گلیبسیز کانالیمیزا. گئچین گئدک Warzone Sand زامبی ایسلم مپین پارتلاداق. Let's go. I got a lot of shit to say. Let's go. اوهو. بابا، اؤل گؤروم. اوو، بیری ده گلدی. بیری ده گلدی. اوف، دیمه‌دی. بابا، بی‌خیال. او دا اوندان. اوخ، اوخ، جانیما باخ. بیر ذره قالیردی ها. اوخ، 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 اوخ. Enemy soldier incoming. بوردا reload ائله‌یک. گلدیم. بیر نفر گلیب یاریوا. هوپ، بیر نفر بوردا. وای، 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 وای! هو! اؤلدوم. بابا، اؤل قوتول دا، نه قدر من سنی ووروم؟ اه، اه. نه قدر ووردوم، اؤلمه‌دی زهر. Your squad mates redeploying. Well done. وای، وای. We are returning you to the هارا دوشوم آخی من ایندی بو دقیقه؟ هوپ. قانیوی منه داواشام. Enemies are dropping into the area. اوف، یاخیدیر. Guys. اه، نییه دیمه‌دی اونلارا؟ بو دالیمیز جنگیدیر. یک لحظه لطفاً. یک لحظه لطفاً. اؤزوموزدن. یاخشی، بونو گؤتورک. بو اسلحه فوق‌المندانه‌دیر اصلاً. عالی وورور. اوف، اوف، هوررا. او قوش ائششک، بو هاردان گلدی؟ اه، اه، اه. اولسون، ایندی من اونا دئیه‌رم، بیله‌سه ده. Time for vengeance. You're redeploying. Enemy soldier incoming. ها طرف، آشاغی درگیرسن ها، آشاغی درگیرسن ائله. بیله‌سه دؤز گلدی. ووردو. Easy bro, easy. بو اسلحه ائله مندن آلیرلار. اوهو. یاخشی. آشاغیدا نمنه وار؟ بونلار دا کی، ماشاءالله. آها. Enemies dropping into the AO. گئت، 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 گئت! خدایا شکرت! Your squad mates redeploying. گئدم من گئدم اوسته. هر نه وار، اوسته وار. آشاغیدا ایت اولویور. آها. گلدیم، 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 گلدیم. سن بیر قوران اؤل قوتولدو. هی. گده یاپ منه دوشان اولدو ها، او قیز اسکین اولان اصلاً اؤلمور. اه. Close one. یورولدوم من اونا، نمنه ووردوم، ائله دیدیر، اؤلمه‌دی. Enemies are dropping into the area. Watch the skies. سس گلیر بوردان. او طرفده‌دیر به بو. آها. یوخ، زامبیدیر بابا، اه. اؤلدورم سنی ده. Sniper. کار 98. Supply drops incoming. Take it or leave it. باخ بورا. Deserter left your squad. Won't redeploy you faster to make up for it. خدایا شکر. وای! بابا، اؤل گؤروم. اؤل گؤروم. وای، وای. خوب. اوه، اوه، اوه. اؤل گؤروم سن ده اورادا. اوی، رد گئتدی. بابا، یاخشی دا مارک ائله‌مکدن گئدن. اؤلدو. گده وای. او! اؤل قوتول گده، اؤل قوتول. وای، دمیجیمه باخ. Hostile mortar strike near your position. ایشیم یوخدور. نه جور اولدو آخی، بیر لحظه. ایچریدن سس. آها. وای. وای، وای، وای. وای، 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 وای. Supply drops coming in. You're back on station. Go get after it. Okay. نییه آخی بو جور اولدو؟ Soldier. Enemies are dropping into the area. Watch the skies. اوف! دیمه‌دی دا او. اوخ، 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 دمیجه. بیری توشسه رنده‌له‌یه‌جک ها، بیلم. نه آرموروم وار، باخ، دمیج اؤزو ده. ایمدن چیخالدیرام، بیری گئدیر اوسته. لحظه دؤز. آها. بابا، بمیر! مرسی، مرسی، شات. اوهو. Enemy soldier incoming. وای، وای. Squad mates back on station. Good work. آها، او مات قالمیشدی. اؤل گؤروم. قانیوی سن وئر منه، هه؟ مرسی. کار 98، the best sniper. گئت، گئت، گئت. Enemies dropping into the AO. اوه، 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 اوه. وای، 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 اؤل، اؤل. Supply drops incoming. Take it or leave it. Supply drop marked. نه عجب. بابا، توت گؤروم او الی آخی. Your squad mates back on station. Good work. بادا گئتدیک. دمیجیم آزدیر. یا ووراجاغام، یا یئیه‌جم. یا ووراجاغام، یا یئیه‌جم. یا ووراجاغام، یا یئیه‌جم. وای! دمیجیم آز ایدی. دمیجیم آز ایدی. You got reinforcements inbound. Stand by for redeployment. چاپری اول پاتلات. اول چاپری پاتلات. بغلینده‌کی انمی‌دیر، باخ. بو، باخ. دیمیر اونا. چاپری من پاتلادیرام، بابا. 50. Hostiles deploy the mosquito. بابا، جهنم اول. بابا، اونا نییه دیمه‌دی آخی؟ آی، من بو اسنایپر چیخالدان. Hostile Guardian is active. بابا، بوخ سن منیم شانسیما. زهله‌م گئتدی ها. اوچ شات ووردوم پوخا. هئچ بیری دیمه‌دی. او دا برکدن ووردو بیله‌میزی. You're getting another chance. Make it count. You got a good thing coming in that supply drop. Wow. Mark it as a POI. Redeploying. Well done. Enemies are dropping into the area. Watch the skies. صدا سسی گلیر. Your squad mate's back on station. بابا، هادی اؤل ده، هادی. آنا، بو دا نمنه؟ ووردو بیله‌می، ووردو بیله‌می. او نمنه‌دیر؟ او نمنه‌دیر؟ Resurgence. Go get your revenge. Hostile Guardian. گؤز ایندی بیر یول من سیزه دئیه‌رم. دا هیرسلندیریرسینیز ها، یاواش-یاواش. دا او بیر دانا. اؤل جهنم اول گؤروم ده. بی‌شرف دوروب اورادان خط توتوب دا آشاغی سویدو. بابا، او نییه اؤلدو؟ وورورام، بیله‌سیز. او دا اوندان. Your squad mate's redeploying. هیرسلندیرسز بو جور اولار دا. گرک منی هیرسلندیرمه‌یه‌سیز. وو! قشنگ. عالی. او بیر روحیه‌نی ییغدی بابا بیر یئره. اوف. Enemies on a rampage. Taking effective fire. شاشا، شاشا. او اوچ شات روحیه‌نی ییغدی بیر یئره. آها. Enemy soldier incoming. منم تنها، تنها دلم. Supply drops on the ground. یوخ. اصلاً زامبیلارلا زادلا ایشیمیز یوخدور و Got reinforcements inbound. گرک بیر داها وورایدیم آخی، دالی. اوهو. آی. آها، او اوست، اوست، اودور باخ، اوسته‌دیر گئده. یک لحظه صبر بفرما. Your squad mate's redeploying. او enemy، آها. وای، رد گئتدی. وای، وای. بیز ووران شات ائله بیر شات دئییر. مرسی کی، اوشاقلار، ایندیه‌جن ویدیویا باخدینیز. ان‌شاءالله کی، بو سبک ویدیو سؤیه‌سینیز و حتماً کامنت‌لرده بیله‌مه یازین کی، آلکاتراز مپیندن یا وارزوندان چوخ‌تر ویدیو قویام بیله‌زدن. تا او بیریسی ویدیوجان، خداحافظ.